ای قول خیرالنساء، یا حضرت مهدی، مدد. ای قول خیرالنساء، یا حضرت مهدی، قائم آل عبا، یا حضرت مهدی. ائویز آباد، ای امیر ما خلق، سن شاه والا جاهسن، آسمان معنویتده ایشیقلی ماهسن، حافظ قرآنسن، منظور بسم اللهسن. چوخ سؤور الله سنی، سن حقه خاطرخواهسن. ای عزیز کبریا، یا حضرت مهدی. ای امیر اتقیا، وی سید والا مقام، هم پیغمبرزاده‌سن سن، هم امام اوغلو امام، احتشام و فضلووه ائیلر ملکلر احترام. آقاجان، سن باخاندا گؤیلره، گؤیلر دئیر مهدی سلام. زینت عرش خدا، یا حضرت مهدی. ای امیر شیعیان، ای امیر شیعیان، وی پادشاه باوقار، یوخ سؤزوم، بیر گون گلرسن، هر شبین بیر صبحی وار. آز بیزه ناز ائیله، والله قالماییب صبر و قرار. ای امیر منتظر، اولماز بو قدر انتظار، هارداسان، تئز گل آقا، یا حضرت مهدی. ای شه عالی‌نسب، گنجینه‌ی والا گهر، سن ظهور ائتسن، دوشر گؤزدن داخی شمس و قمر، جمعه‌لر آماده‌باش اولدوق. آقا، بیز شیعه‌لر دستماز آللیق کی، ایندی یوسف زهرا. دستماز آللیق کی، ایندی یوسف زهرا گلر، سسلر عالم یک‌صدا، یا حضرت مهدی.